راديو إيرنا. عزو السلام تانا تقبلوا أفسف لالي كرنعت عالم كوينكم نمدبات راديو إيرنا اتكتاتلو زخبركم سمعتنا نايلو عربي 10 شوعات قنبت كل التشعين 10 تشعتن فنوى راديو إيرنا كموترو بزينا يجمر فلما أرستاتو من محدار تسني أم منادق بيتو صحف استرخبو وناني كقطع مخانو يتنقق بريزيدنت دو السودان بمحبراو ميدياتات تتصوع ناي تقاومو سلف كايد أتنققو بريزيدنت زيمبابوي نبر روبرت موغابي زوننو زمناونا والتحرشا الناب جرتا يورد. إذاعة إيرنا الدولية صوت أريتري مستقل. راديو إيرنا ناصا دمص إيرتراويان علتاو زينا أبت سني أم منادق بيتو صحف سترخبو وناني كساب حاموش شحنا أفاق طع مخانو ممحدار نايتن أسوبا 5 أنقاق نبرت التكبابي نريد إيرنا حبيروم اتمم محدار نزمة أنقاق زم حلال فزلو دحرتي أب إيرترا حيال صلوا فتيرو زلو ناي أكل من قسقاس أم منادق نايت ختما تمساسل تصحفات تحنت إتقومي الرأيو بمهلاوميو إذا ناي أكل من قسقاس أب حيالو كتماتات إيرترا صلوا أحديرو خمزلو إفلات منقستي إيرترا نزب فلاي أمن السياد صلوا حديرو زلو نلو تزدفقنا يأكل من قسقاس نمعباتو أبالاس سلايقون حيلتات تتقون ببسحي أوافيرو خمزلو بتدقاقم ققلات تسانحيو أبدو بسودان بفيسبوكن تويترن ستتصوع ناي تقاومو سلفك إكايد بريزيدنت تهاجر سالفاكير ميارديت أتنققو اتي بريزيدنت أبزم حلالفو متنققتا نمانقستي دو بسودان بقونة نعبن نمقلاي زكاير تقاومو ترير قبر ملسي كبالو مخانو حبيرو كأي حكار زتسمي من قسقاس دو بسودان بريزيدنت كير كابسلت أنو قئلة زملكت هاشتاج مالت كير ماستقو بمحبراو ميدياتات بمزرقحو نتمال حاموس 10 شدشتا قنبتيو سفيح سلاماو سلف غكايد تقويعو انتخونا تناي تقاومو سلاماو سلف مدب كم تزتمدبو اللوك عوات كم زي كألا تحبيرو اتناي تقاومو مدب أب قربيت هاجر سودان بستخايدة نناي 3 عمتات بريزيدنت نبر عمر حسن البشر كابسلت أنزا عليه هزباو تقاومو كم ستتابعيو زقلات إزي أب قرن أفريقيا زكايد زلو نحيالو عمتات سلطان زبحاتو مراحتن ودباتو من ناي مفنقال هزباو تقاوموتات أب إيرتراوانون صلوان سمعيتات نحديرو خمزلو زفلت إيو انتخونا أب إيرترا بزحتة أقامي أقلقلوت إنترنت أستاد حدا ميتاوي تراي مسموخانو منقستون صنوع قطصر سلز قبرلون بمحبراوي ميدياتات هزباو تقاومو موداب قليل كم زي كون يزربلو نزيمبابوين 37 عمتات زمرحة روبرت موغابي زوننو زمناونا والتحرشا بجرتاي شيت كمزلو مع كنا زينة هاجر حبيران اتي مليونات ستقمت تراكترات زرأتي عصبتي أكال زملالسا مكاينن كالئن زتقاللنا وتمحرس بجرتا خشيت زقبرلو زلو مخنيات اتي بريزيدنت نبر زلو عدان مخفاليو تباهيلو انتخونا تعداء كامن مخانو اي تقلتن بمسرت حق تهاجر حدا زيغا كاب حدا نيحر الشامريت نلعلي كونن زي قبو كان تخونا بريزيدنت نبر روبرت موغابي قنا دخاتات حرستوت كان مريتو من نبارر اب مهرت تصبان كالإنزة تكورة سفيح زمناوي حرشاتات ونينو متنحيو تقاليعو أبز أوان زي 95 عموتو تقاريب زلو روبرت موغابي نتهاجر نسالسان شوعتن عمتات دحر ممراح أب كل 10 شوعتن بوت تهدراوي علوا كابسلت أنو 5 آلي يذكر إذا خمزيلون كالو منقستي زيمبابوي أب أوان سرعة موغابي بزي حقاو منقدي مريتهم تمنزيعهم تتصنحو تعدو حرستوتي خحس كمزلو بمنقستي اتونن غازيت هيرالد حبيرا منيستر فاينانس تهاجر بزهابو مجلس مسرت بتناي موغابي ناي مريت بوليسي ناي حرشا مريتهم استمنزعو 93 تعدو زيغات التهاجر ناي أستاد 64 مليون دولار كحسا توهيبو مالو بزنبرا هابتام حرشا وقتوت موسو أفريقيا إنها تبهلت تقلت سنبرة زيمبابوي أب أوان سرعة موغابي نكبيد دخلنا التقالعة بسنكي زغبابي بات إرقا كاب عداقا خسابز إلا خوينا زخبركم سمعتنا زينا أبسفت إيمولو هذه إذاعة إيرنا. هنا إذاعة إيرنا الدولية. سلام أبرحو قن قربان أوشتن وزان إرتراخوينكم نمدبات راديو إيرانا اتكتاتلو كبرات سمعتي
ازي وتر عربي بس عزي زقرب مأذن طباباتيو انا دما ادلاون اقربن ششاي قبرها نساء نرمي كلاي كفال نايتي زحلف عربي زقرب كلكم تحسوا حزلكم قريب اللخو علال بزعبه ميلا اتعبابي قلعو اب سدت زبل مصحف زكايد كو خينو مساي علال زكايده تسفا مهرت قبرمتن تسفوميو كلاي كفالو كتكتاتلو بخبر عدمكم راديو إيرنا ناصا دمص إرتراويان تز دخم كالو زراحت كالو سراح زصنع كايو سراح اندحر داني اتاو ترخبلو زيت دليوس انتي اخد اتاو ترخبلو مخدله انتي ينورو لو اسغا زدخم كالو اتاو ترخبلو انت دلخاسي انتي ينورو لو انتايو يا برقت انا قلت مالتي از بيوتيوب زمت قال حسيبه يفلطني خم اتاو نايريون مبزحتو غزي مخنياتو انس ازيا كمزي تشاريتي اناتي بك انا يغبر سناي سرحيا تشاريتابل يازيا بك كمزي سبن ناتو فاونديشن مشيلو انا اب مالتي اب مع حفشاوي اب سرحي سرح لاني فول تايم يسرح فول تايم سرح كلخو خاني مالت بك اغزيابير مسكن دحان زخونه سرح يزلن دحان زخونه اتاو يركبه ازي كم حدا منچي ناي اتاوي غيره ايريوني كن نحبرتسبي زبركتا كابتي سرحيسي باي برودكت يا بوغن زوصت كمزي كالا اي فريات ነገር مشالو كوم مثل زخونت بحفشو اتي تفطرو ገንዘብ نعا منقاساسي ادرح امبر كابزي مصحفتي ترخبو دارغا يلن بيمهلاو يلن مبالو اي حيش منيات مورك سارو كمان يبزح ስለዚህ ዚያ نعاي charitable سرحيا صبو اتي زغبركايو مصنعتن سرحكاون بزبزح كفال ناي سرحكاون بعد انجليزي ونيرو مسلني ولا تي اسخاز زغبركايو مصنعتون ابو استمركوسيو مسلني تزي تتغاغي اخترني خا هو دحن ننو تقم يلن اتي زبزح بزح عمتات اب زسرحكو انا اب عد انجليزي اب ريفيجي كونسل يتسرح بيت مخري سدتنياتات مالتي ስለዚህ ኩሉ ህይወተይ አነ ስደተኛ ባዕለይ ነታት ካል ከኸይድ ከለኹ ከም ተጠቃሚ አገልግሎት ኮይነ እኸይደያ ድሕሪ ቮለንቲር ኮይነ አብታ ስራሕ ጀሚረ ድሕሪ አማኻሪ ኮይነ ካብኡና ማኔጅመንት ደይበ ሕጁን ስትራቴጂክ ዝኾነ አመራርሓ ማለት ናይ ሓደ አውራጃ ከባቢ ንበሎ በዝናይ ዝዓዲ ጫዋዓ ናይ ከምኡ ማኔጀር ኮይነ እሰርሕ ኩሉ ነገረይ ኣብ ዓዲ እንግሊዝ ስደተኛታት ዝሓልፍዎ እቲ ዝዓመቐ ፍልጠተይ بدحريو جن أب أمريكا زقمتو أب جرمن زقمتو أب شويدن زقمتو أب نرويج زقمتو سبات نقاليهم بأكل كيدا بتحيهم نقاليهم كأني بستفعل عليه ملكة بصحف بتلفون دا جبركو كأني نبزحت سبات كأني ينترفيو جبرنيرا أبستفعل عليه استمالتي سلازي اتي تمكرون ايتم سبات نزل صحف زي انفلونس جبرني نبزحت سبات أب كل خباب زقمتو علوه أنا جن أنا فريات نعد إنجليزي تناتي زبزح تمكري نعد إنجليزي ترديك أو إذا عملنا نخبر على إسرائيل زبلو هجرات زلوا هتانات السودان بلو إثيوبيا بلو كارد نا أفريقيا هجرات ون نزلوا زملكات زجبر كامز نعتلو دون مالتي حسيبني يرد هذا أني أوروبا أمريكان زبزح كم زجبر كان يركان يا أوه أي كد كون السودان أي كد كون من إسرائيل كأني بزخونة قد أمي تزحزن إني سوري إسرائيل ذلهم سمعتي بزح جزية متى خزرق حتى متحف بزح سبيز حتى ني متى حدا أوروب متحف تأمتي خزرقح بزح جزية مدبني رنب استفعل عليه مخنياتات كساب حجي أي كد كوهم من إسرائيل بتعمي بك أم سنة يقرأ أي خنا جرام زد اللي مخنياتو كساب ميت زخون سبات كساب حجي حتيتهم من اللو من إسرائيل كان داول كل جزء زي حتات معلج ترديك اتي أبسدت مصحف وطرح زي كونه كساب حجي بزلني تعزبتن تمكرون مصحف وطرح زي كونه سنا بيت محتم موسادو كبيت محتم مزرقوحو نتزرق حاجه زبا مكابون قليل بده هي كونه صحفتي زغوان فوكم أبسدت نعخا كمين يروت يتمكروخا أبزا مصحف كلاي حتى سرحك لها أنا زي مصحف حجي كاب بيت نباب نايزي زلخو ختمه وسيديا تلقحيا مالتيو كمين يروت ناي مزرقح مسرحات جنزب كان مأكابن بزي فقادك تحاتيمو نغيشيت تقبرو متنقعنك خميو
Well, I think ቅድመይ ዘሕተሙ ኣያታተይ ቅድመይ ዘሕተሙ ሰባት ዝተመክሮ ዘሰይሚና እውን ዘጋጥመኒ ክልተ ነገር ኣነ ዝመጽሓፍ እዚ ክጽሕፎ ክድረስ ዝጠፍኦ ግዜ ትሓንጎል ናይ ካልኦት ሰባት ትናተይ እቲ ታይም ዘጥፋእ ሁሉ ሪሶርስስ ገንዘብ ዲኻልእ ዘጥፋእ ሁሉ ናይዛ መጽሓፍ እዚኣ ከም መጽሓፍ ቫልዩ ናታ ኩሉ ወጻኢታት ዝተገበረላ ግዜ ናብ ገንዘብ እንተተቀይሩ ናይ ሰባት አበርክቶ ናብ ገንዘብ እንተተቀይሩ ከባቢ 50,000 ፓውንድ ይዋጋ ናይታ መጽሓፍ ቫልዩ ሓደ ሰብ ክገዝኣ ከለኹ ኣኒ 10 ፓውንድ ይዝገዛ ሶኒ 50,000 ግዜን ጉልበትን ዝጠፍኣ መጽሓፍሲ ብ10 ፓውንድ ይገዛ ማለት እዩ ተሓር ምስ ገዝኡዋ መሕተሚኣ ኸኣኒ ኣውፅየላ ኣለኹ 10 ፓውንድ እንድሕር ኮይናስ 50% ወይ 50% ናታስ መሕተሚኣ እዩ ምስ ትራንስፖርት መግበሪያ ማለት እዩ ተሓር ሰብ ክገዝኡ እንድሕር ገዚኦም ዋላ ሰባት እንታይ ይብሉ ሕጂ መጽሓፍካ ገዚኤልካ ይብሉ ሞኒ ብዝገዝኡ ለይሲ ብዝገዝኡስ ንዓይ ከም ዝውዕለት ዝገበሩ ለይ ገይሮም ይወስዶ ማለት እዩ ከምዚኣ ተናቅፀኒ ነገር የላ ማለት ናይ ሓቂ ተናቅፀኒ ንዓይ ገዝኡ ለይን ንዓይ ኣይገዝኡ ለይን ንዓይ ክገዝኡ ለይካ ኣይደልኒ ሶሪ አንበብተይ ኣብ ብዙሕ ቦታታት ከነተባብዑ ኢሎም ይገዝኡኦም ይርኦም ይገዝኡ ግን ሓደ ግዜ ቅጭ መፀኒ ምክንያቱ ኣነ ለማኒ ኮንኩን ተኸብለ አይበልኩን ማለት ቅለቱን አይበልኩን ምክንያቱ it is just ናይክስ ታይም ማለት ሕጂ እዚ ከምኡ ዓይነት ዘሕረቀካ ሓደ ግዜ ነገር ኣሎ ኣብ ምእካቡን فحمس بلا መጽሐፍቲ ገንዘብ ክትረኽቦ ማለት ብጣዕሚ አሸጋሪ ሰብ ዋላ ፖስት ግበረልና ይልኳን ሓደ ግዜ ዘይትመጽ ይገል ነዝማድካ ንዕረኽቱኻን ክንደይ ግዜ ኢኻ ተሸግር ሓደ ግዜ ስቅ ትብል ትመርጸሉ ግዜ ኣሎ ኣብ ዝኾነ ከተማ ምስ ሰብ ይሓተካ ናብኡ ክትሰድድ ኩስተባን ኩስተሃበለይ ንኸም ዝበሃበለይ ምክንያቱ እንተ ኽቢርካዮ ኣይገዝዎን እዮም እንተ ሕሲርካዮ ክበጽሕ ኣይክእልን ይብኡ ንዘመድን ዓርክን ክትልምን ኣብ ጽሑለይ ስደዱለይ ገለ ክትብል ኣብ ዝኾነ ቦታ ንስኻ ተሸጊርካስ ኣዝማድካ ንዕረኽቱኻ ናሸጊርካስ እቲ ሰብ ከኣኒ ኣብ መጨረሻ ገዚኤልካ ብለካ ብጣዕሚ ዝሕዝን ክንደይ ሕጅት ናይ መጽሐፍ ብድሆ ኣብ ምዝርጋሕ ናይ መጽሐፍቲ ያ በዳህ እዩ ማለት ቀሊል ኣይኮነን ኣነ ሕጅብቲ መጀመርታ ብጣዕሚ ናህር ነይሩን ናብቲ ላዕለን ታሕቲ ንብል ገንዘበይ እንዳውፀኹ ናይ ቲኬት ናይ ነፋሪት ካብዝን ካናዳ ክትከይድ ካብኡ ንኣሜሪካ ክትከይድ ካብቲ ናብቲ ክትከይድ ገለ ትዝርግሑ መዓት ገንዘብ ተውፃሉ ሓብቲ መጽሐፍቲ ምስከደ ግን ዋላ ሸይጦሞ ዋላ ገንዘብ ክመፀካ ክእል ዋላ ንስኻውን በቃ ይገፍሓካ ነቲ ገንዘብ በቲ ዘሎ 10 20 ክትኣሪ ትሽገር ማለት እዩ ሶ ምዝርጋሕ መጽሐፍ ኣዚ ከቢድ ንደረስቲ መጽሐፍቲ ካብ ደረስቲ ገዚኦም ዝዝርግሑ ናይ ኩላትና ደረስቲ ዝዝርግሑ ንኣብነት ሰባት ካምፓኒ ኤጀንሲ እንተዝርከቡ ኣዚ ጽቡቕ ምኾነ ነይሩ ግን ጸሓፍቲ በዚ ክጽሕፍዎ በዚ ክዝርግሕዎ ድሓር ክጽሕፍ ደልዩ ኣይከኣልን ከቢድ እዩ ማለት እዩ ኩሉ ክትሰርሖ ሕጂ እንታይ ይጸገሙ ናይዚ ሪሰርች ባዕልኻ ትገብር ክትሕትሞ ባዕልኻ ክትዝርግሖ ባዕልኻ ክትእክቦ ባዕልኻ ሸው ኩሉ ዘመድካ ንስኻን ኢኻ ትገብሮ ሽዑ ኣብ ገሊኡ ኣይትኽእሎ እንትኸውን ንኣብነት ነቲ ማርኬቲንግ ዘይትኽእሎ ትኸውን ሕጂ ጸሓፍት ኮን ትኽእል ኢኻ ግን እዚኣ ላ መጽሓፍ ግዝኡ ለይልካ ወይ ግዝእዋ ገለ ክትብሎም ከለኻ ስከፍ ትኽእል ኢኻ ስቕ ኢኻ ትመርጽ ብመሰረቱ ከማንኮ ክኸውን ኣይክእልን እዩ ምዝ ዝኸይድ ዘሎ ዓለም እውን ምስቲ ናይ ጽሕፈት ጻዕር እንድኻምን እንድሕርኢናዮሲ ሓደ ጸሓፋይ ጽሒፉ ጥራሕ ይኾፍ ከብል ዘለዎ ድሕሪኡ ዘርጋሕቲ ኣሕተምቲ ከዓ ካልኦት ክኾኑ ይግባእ ንስከሙ ክኸውን ይግባእ እዩ እንታይ ግን ተስፋታት ኣሎ እንታይ ትዕዝብትለኒ ንዓይ ወይ እንታይ ተስፋታት ኣሎ ብናተይ تعزبتي نابنت سمايات زبال بوك مصحفت الشيط تكالالو أمريكا مكونا تسفاي زكايدو كساب حجي بقى ما يزقطر مصحفتي وشيط زلو نابو يسدوو توم درستي السوقا نابز تلاقو يسدلو مالتي زي نتي سراح بطعمي يقالو خم زلو تعزبت لنا انا ندحر تفلطو خنكا زي تفلطو خنكا نعخخا تزراريبنا لنا كلا اي كمان ابز غزي زي انتي وصيلو زي تفلطو خنكا مالتي كله زبال ناي مصحفتي احتامي مصيل وصيلو اب شودن اسو كاب مسرتو كساب مጨረሽታ يونت سراح زعمو تمصحف تصحيفو مستوهبو كساب ديزاينو بل لاياوت بل اديت بل غلبل كفرو بل كله وديو اصافيفو نمزرغح نمحتام كمحتام كان مزرغح كم زرقح شو جنزب أكيبك مستي
ዝምልከቶ ውዕል ምግባር ማለት እዩ ወይ ከዓኒ ምቅያር ታይዝባሃል ማለት እዩ ከምኡ እውን ኣሎ ማለት እዩ ሕጂ ዝተጀመረስ ኣሎ ዋላ እኳ ሕጂ ጀሚሩ ይሃሉ ግን ንውሕ ዝበለ ግዜ ዝኸይድ ስለ ዝኾነ ብናተይ ግምት ጥቕሚ ኣለዎ ኢለ ይሓስብ እንድሕር ደኣኒ ዘይፈልጥካዮም ክትፈልጦም እሞ ኮንታክት ክትገብሮም ንማለት እየ እቲ ሰማዕ ኸማን እቲ ሰማዓት ዝፅሕፍ መፅሓፍ ሰማዕ ኸማን ነዝታት ከም ዕድል ክሪኦ ኢለ ያ ለነ በቃ እዛ ናይ እንኩሉ ኣብ ኣሜሪካ ኣብ ሾደን ዘላ ኣይፈለጥኩን ነይረ በኹሉ እዝነይ ሕጂ ብጣዕሚ የመስግነካ ምስ መኮነን ተስፋይ ግን ሰባት ሓቢሮምኒ ደዋዊልና ኣብቲ እግሪ ተኽልሎ ትርክብና ማለት እዩ ኣነ ከዓኒ ናይ ብሓቂ ዝደልዮ ነገር እዩ ብፓርትነርሽፕ ክትሰርሕ ምስ ካልኦት ሰባት ተላፊንካ ክትሰርሕ እቲ ነናትካ ዓውዲ ነናትካ እንታሽሙለካ ብጣዕሚ ንብህጎ ንደልዮም ዝፀናሕና እዩ ኣይ ሆፕ ጥንክር ዝበሉ ንፍዕ ዝበሉ ኣሕተምትን ዘርጋሕትን ክንረክብ ክኾኑልና ማለት እዩ ያቀኒየለይ ብዚኣ ሓበሬታ ተስፋ ዝገብር ኩልና እዚ መፅሓፍ እዚ ብናተይ ትዕዝብቲ እቲ ሽግር ኣብቲ መፅሓፍ እውን ጠቂስካ ከም ዘለኻ ካብ ኣብ ኤርትራ ዘሎ ኣተዓባብያ ይምንጩ እዩ ገሊኡ ሽግራት ፀቓጢ ጌርካ ናይ ምዕባይ ወላኳ ካብ ሰናይ ድሌትን ሰናይ ሓሳብን ናይ ወለድና ዝብገዝ ዝኾነ ግን ምስቲ ዓለም ዝኸቶ ዘሎ ምዕቡል ዓለም ዝኸይድ ኣይኮነን ክመሓየሽ ይግብኦ ኢልና ንኣምን ንኸውን ዝበዛሕና ሰባት እቲ ንሕና ንዓበይቲ ዓባብያ ኣብ ኤርትራ ማለት እዩ እዚ መፅሓፍ እዚ ኣብ ስደት ጥራሕ ድዩ ዝጠቅም ንስደት ጥራሕ ኢልካዮ ዘለኻስ ኣብ ኤርትራ ንዘሎኸ ብማዕረ ምጠቐሞ ዶ ከምኡ ዶ ኣይረኣየካን ወይ ከምኡ ርእቶ ይመፀካን ዶ ሬድዮ ኤረና ናፃ ድምፂ ኤርትራውያን ሬድዮ ኤረና ናፃ ድምፂ ኤርትራውያን I think እንታይ ክብል ይደሊ እቲ ገለገለ ትሕዝቶታት ናይዛ መፅሓፍ ኣብ ዓድና ንዘሎ ኣይምልከቶን እዩ ንኣብነት ክልተ ምዕራፋት ኣለዋ ብፍላይ ምዕራፍ 8 ቆልዑ ከም ኣስተርጎምቲ ምጥቃም ኣብ ዓድና ቆልዑ ኣይትርጉምልካን እየን ስለዚ እዛ ምዕራፍ እዚኣ ክትወፅእ ኣለዋ እታ ናይ መጨረሻ ምዕራፍ 12 ከዓኒ ቆልዑ ኣብ ጋንግ ኣይኣትውን እዮም ኣብ ኤርትራሲ ሓሽሽ ኣይሸጡን እዮም ብደረጃ ጋንግ ኮይኖም ክራይም ኣይፍፅሙን እዮም ዝስኢልካ ናይ ገዛውቲ ናሽቱ ጉጅለ እንተዘይኮይኑስ ኣሰካፊ ዝኾነ ጉጅለ የለን ማለት እዩ ስለዚ እዘን ክልተ ምዕራፋት እዚአን ኮምፕሊትሊ ሙሉእ ብምሉእ ክወፃ ዘለወን እየን ካብዛ መፅሓፍ እዚኣ ብዙሕ ኣገዳስነት የብለንን ማለት እዩ ግን ክወፃ ከለወን ኢልካ ዶ ድምድም ኣለኻ ምክንያቱ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ወላዲ ኣብ ደገን ዘሎ ዓይነት ህይወት ናይ ኤርትራውያን ክፈልጦኸ ኣይግባእን ዶ ምስ ከደውን ተወፂኡ ብዝኾነ ምክንያት እውን ፈሊጥዎ ማለተይ ብኸምኡ ዓይነት ነብሱን ንኸዳሉ የስ ጠቕሞ ማለተይ ሲ ብዙሕ በደል የብሉን ከይወፃ ከለዋ ብጣዕሚ በደል የብለንን እዘን ክልተ ማለት እዩ ካልኣይ ግን እዛ መፅሓፍ እዚኣ ዕድመ እንድሕር ሂቡና ማለት እዩ ንዓይ እግዚኣብሔር ዕድመ ሂቡኒ ወይ ኣነ እንድሕር ዘይክኢለ ካልእ ሰብ ክሰርሓ እንድሕር ኮይኑ ካልኣይ ነዛ መፅሓፍ ከመሓይሻ እንድሕር ኮይኑ ናይ ኣብ ውሽጢ ሃገር ቨርዥን ብኻልእ ኣቀራርባ ምክንያቱ እቲ ኣብነታት ኣብዚ ዘሎ ብዚ መፅሓፍ ዘሎ ኣብ ገለገለ ምዕራፋት ዘሎ እንታይ ይኽብለለ እቲ ዝተረፈ 10 ምዕራፋት ኣብ ኤርትራን ኣብዝን ለውጢ የብሉን ግን እቲ ኣብነታቱ ግን ምስ ናይ ኤርትራ ብዝሰማማዕ ምስ ናይ ኢትዮጵያ ብዝሰማማዕ ምስ ናይ ሱዳን ብዝሰማማዕ ምሻሎ ምስቲ ናይቲ ሕብረተሰብ ምስቲ ኣነባብርኡ ብዝሰማማዕ ኣብነትን ኣካይዳን ሕግታትን ቁሩብሲ ኣዳብቲ ክትግበር ክትክእል ኣለዋ ከምኡ ዝብል መርገፂ ስለ ዝነበረኒ ከዓ ሓፈሻዊ ክገብራ ዘይደለኹ መጀመርታ ነዚ ናይ ስደት ዘሎ ዘድሃበት ኣብ ስደት ትኸውን እታ ኣብ ውሽጢ ሃገርና ንትኸውን ከዓኒ ቁሩብ ንኣብነት ምዕራፍ 2 ፍጹም ለውጢ ኣይትገብረላን ኢኻ ኣብ ስደት ይሃሉ ኣብ ዓዲ ይሃሉ ማለት እዩ እቲ ወለዲ ክህልዎም ዝግብኦም ክእለታት ንደቆም ብምንታይ ይኽስኩስዎም ገለ ዝብሉ ዞም በዓል ምዕራፍ 4 5 እዚኣቶም ኩላቶም ከዓኒ እሳቶም ኩሎም ሓደ እዮም ምብዳል ቆልዓ እንታይ ይውስውስ እዮም ዓል 6 ምንም ለውጢ የብሉን ምስቲ ናይ ዓድና ክትገብሮ ትኽእል ኢኻ ማለት እዩ ኣብ ገለገለ ምዕራፋት ግን ምስ ዓድና ብዝሰማማዕ ኣዳብቲ ክትገብሮ ስለ ዘለካ ኣነ እቲ ነዚኣ ክሕትማ ከለኹ ቅድም ኣብዚ ስደት ዘሎ ሕብረተሰብ ኣብ ግምት እትየ ጥራሕ ነዚ ብስደት ዘሎ ፅሒፈያ ዕድመን ጥዕናን ሂቡኒ እቲ ዝግባእ ቦታ እንተተረኺቡ ማለት እዩ ኣነ ኣብዛ እዋን እዚኣ የስ ኦፍ ኮርስ ንኤርትራ ኣይኣቱን እየ ኣብ ኤርትራ እውን ክዝርጋሕ ኣይክእልን እየ ሳንሱር ክትሓልፍ ዳ ተሓልፍን መን ፅሒፍዋ እንታይ ገይርዋ ገለ ዝበሃል ብዙሕ ነገር ስለ ዘሎ
لوم سبي سبكاي قال نتاش مزغونه ነገር አይኮነን አነ ከተማ ይخل ያከልን ካለ ሕቶይ ማለት እዩ ኣብቲ ዋን ዘፍቀደሉ ግን የስ ቀዳማይ ንኤርትራ ንህዝብኻ አበርክት ትባል ምዕራፍ ተማዕጾ ኣብስተኸፈተት ግዜ ሲ ነዚኣ መስኡብ ዝመስል መንገዲ አጀስት ገይረ ነቲ ህዝቢ ክዝርግሐሉ ሓደ ካብቲ ኣብ ሕልመይ ዘሎን ራእይ ነገርኒ ማለት እዩ هو مليس قال لك على حتى حتى كحسبين يرى فتين كادو أبي إرتران خد حتى لياخ كادو غير خبلك حسبين يرى جن مليس قال لي على خا وكسب حجيز نبرن نحطه زيو نحرد السخاز ترفه كتكسر لوات ولا الله خينو يعدل كهبكا تزي كوينا جن ندخم كان نزي نوح جزيز وسط تعرخان بتعمي زي مسكنك نتحبر تسب كم زعينات جزية توفيلو كم زعينات عرق تكايدلو مالت نعوز لك فقري يوزري بدعمي مسجانا زجبو أسرحيو نتي ريتو عدلك بكان يمي جرشتا لبواوي زخنا نجر ندلك وي زي تقصكو انتلو كتقصو ማለት لما انت افتحفش او تحستاتي درخيتنا مصحافه او اندينا نزارب زلنا بتعمي زمسكنكا نعي مالتي انبيبكا خمزيلكا سلازحاتت كاننا بزعدل سلازهاب كاني ازي بتعمي زمسكنكا مخنياتو نزي خمز عينت برخ زبله بوتا كرخبلو زخالت المصحف انت زي صحفاني رزا مصحف زيا أكم زي درجة عدل لا يمرخب كون سلازي تامتحف بمتحفها مجمرتانة تامتحف يمسجرا مالتينا يبزحت سوا سلازوانت كالاي نسخهم كم زعينة عدل سلازهابكم ني أزي مسجن بحفش ونهزبنا لا بوز دلي فلت وزلكم مالتي حق خنزارب صحافي كاب متحفتي زرخبه مخسب يلم زي كخساره مالتي سي زي خاطه تف كنزب خاطه تف بزح نغاري خاطه تف نتحفاي محقاسي بتعمي حلالي مغنياتو نايب حقي عابي توفاينت عابي واغاز حتى كسرحيو صحافاي كاخو مخكبر كلو بزح يكسبولوني جن نتي حبرتسب عابي مخسبي حجي خنت زبلكو زعما متحف زي اسنه 50,000 باوند واغا خمزلو واخن حسب كنكل علينا 50,000 بحمشت ب10 باوند نرخبه خمزلنا خن حسب علينا مالتي كلاي زنبب يعنبب كبلا سميعين حنت سبيتي اب تي في ار صحافيتيني حنت مصحف احتماني حتوني رمكاب ساعد من زركبا سبيتي مالتي اذا من الاختزاء زنبب يعنبب زنبب حبرتسب كعنبب يخلي ندحر زي نبب كوينو جن كحقوكي انا من الله لهم وقاق مالت ابتطلع فريم سبتح اخلي كحرر كلو مالتي زي نبب حبرتسب يحقوك زنبب حبرتسب كاي يعنبب ስለዚህ ከም ሕብረተሰብ ነዚ አጋጢሙና ዘሎ ብድሆ ብናትና መደብ ባዕልና ክነንብቦ ነገር ክንደልዮ ነገር መሪጽና ብናትና መደብ ክነንብብ ይላቦ ምክንያቱ ኣብ ፌስቡክ እንድሕር ወዒልካ እቲ ፌስቡክ ይባዕሉ ስቂሉ ዘዝመፀካ ኢኻ እንዳንበብካ ትኸይድ እምበር ብናትካ መደብ ኣይትኸይድን ኢኻ ከምዚ ውሕጅ ዝወስደካ እዩ ማለት እዩ ስለዚ ውሕጅ ከይወስደና ብመደብ ክንከይድ ብመደብ ክነንብብ أنبيبنا خاخن عنبب يلابو مالتي سلاز دخمكا سلاز عاركا أنا قدمك وسينة تمسجن تبوي جن كندو أي تكابدو ناي دخمكا لا يا مسجن سلاز جبأك زيك العالم سلاز جبأك يا خد سلاز دخمكا أنت خدكم كل خازن بركة سمعتاتن علاماتاتن سبك فلتوها سلاز جبأيو أنا دقيمة مسكنك نهلو مع تعلمنا بزين ودع لنا غني اللي طعمي غني اللي باي باي هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية أزي تحستو بزي تزازي ملوز خبركم تخاتلتي زمت عربي بخالد حستو كساب نرغب سسنايو مسكولنا راديو إرنا نازا دمتي إرتراويان راديو إرنا نازا دمتي إرتراويان زخبركم تخاتلتنا نايز ساعة زي حفشو مدواتنا نمززام داق مايزينا نهو
ኣብተ ሰነይ ኣብ መናድቕ ቤቱ ጽሑፍ ዝተረኽቦ ወናኒ ክሳብ 5,000 ኣፋ ኸጻዕ ምዃኑ መምሕዳር ናይቲ ንኡስ ዞባ ከም ዘጠንቀቐ ነበርቲ እቲ ከባቢ ንሬድዮ ኤረና ሓቢሮም። እቲ መምሕዳር ነዚ መጠንቀቕታ ዘመሓላልፍ ዘሎ ድሕርቲ ኣብ ኤርትራ ሓያል ጽልዋ ፈጢሩ ዘሎ ናይ ኣክል ምንቅስቓስ ኣብ መናድቕ ናይታ ከተማ ተመሳሰልቲ ጽሑፋት ተሓንጢጦም ይረኣዩ ብምህላዎም እዩ። እዚ ናይ ኣክል ምንቅስቓስ ኣብ ሓያሎ ከተማታት ኤርትራ ጽልዋ ኣሕዲሩ ከም ዘሎ ይፍለጥ። መንግስቲ ኤርትራ ነዚ ብፍላይ ኣብ መንእስያት ጽልዋ ኣሕዲሩ ዘሎ ንለውጢ ዝደፍእ ናይ ኣክል ምንቅስቓስ ንምዕባጡ ኣባላት ስለይኡን ሓይልታት ጸጥታኡን ብብዝሒ ኣዋፊሩ ከም ዘሎ ብተደጋጋሚ ክግለጽ ጸኒሐዮ። ኣብ ደቡብ ሱዳን ብፌስቡክን ትዊተርን ዝተጸውዐ ናይ ተቃውሞ ሰልፊ ከይካየድ ፕሬዚደንት ሃገር ሳልቫኪር ሚያርዲት ኣጠንቂቑ። እቲ ፕሬዚደንት ኣብ ዘመሓላለፎ መጠንቀቕታ ንመንግስቲ ደቡብ ሱዳን ብጎነ ጽናዕብን ንምእላይ ዝካየድ ተቃውሞ ተሪር ግብረ መልሲ ክህበሉ ምዃኑ ሓቢሩ። ቀይሕ ካርድ ዝተሰመየ ምንቅስቓስ ደቡብ ሱዳን ፕሬዚደንት ኪር ካብ ስልጣኑ ክእለ ዘመልክት ሃሽታግ ማለት ኪር ማስትጎ ብማሕበራዊ ሚድያታት ብምዘርግሑ ንትማሊ ሓሙስ 16 ጉንበትዩ ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ክካየድ ጸዊዑ። እንተኾነ እቲ ናይ ተቃውሞ ሰላማዊ ሰልፊ መደብ ከምቲ ዝተመደበሉ ክዕወት ከም ዘይከኣለ ተሓቢሩ። እቲ ናይ ተቃውሞ መደብ ኣብ ጎረቤት ሃገር ሱዳን ብዝተኻየደ ንናይ 30 ዓመታት ፕሬዚደንት ነበር ዑመር ሓሰን አልበሽር ካብ ስልጣን ዝኣለየ ህዝባዊ ተቃውሞ ከም ዝተተባብዐዩ ዝግለጽ። እዚ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዝካየድ ዘሎ ንሓያሎ ዓመታት ስልጣን ዝባሓቱ መራሕትን ውድባቶምን ናይ ምፍንቃል ህዝባዊ ተቃውሞታት ኣብ ኤርትራውያን እውን ጽልዋን ስምዒታትን ኣሕዲሩ ከም ዘሎ ዝፍለጥ እዩ። እንተኾነ ኣብ ኤርትራ ብዝሒ ተጠቃሚ ኣገልግሎት ኢንተርኔት ኣስታት 100 ጥራይ ምስ ምዃኑ መንግስቲ እውን ጽኑዕ ቁጽጽር ስለ ዝገብረሉን ብማሕበራዊ ሜድያታት ህዝባዊ ተቃውሞ ምውዳብ ቀሊል ከም ዘይከውን ይዝረበሎ። ንዚምባብዌን 37 ዓመታት ዝመርሐ ሮበርት ሙጋቤ ዝውንኖ ዘመናዊ ናውቲ ሕርሻ ብጨረታ ይሽየጥ ከም ዘሎ ማዕከናት ዜናታ ሃገር ሓቢረን። እቲ ሚልዮናት ዝተገመተ ትራክተራት፣ ዘራእቲ፣ ዓጸድቲ፣ ኣእካል ዘመላልሳ መካይንን ካልእን ዘጠቓለለ ናውቲ ማሕረስ ብጨረታ ክሽየጥ ዝግበረሉ ዘሎ ምኽንያት እቲ ፕሬዚደንት ነበር ዘለዎ ዕዳ ንምኽፋል እዩ ተባሂሉ። እንተኾነ እቲ ዕዳ ካብ መን ምዃኑ ኣይተገልጸን። ብመሰረት ሕግቲ ሃገር ሓደ ዜጋ ካብ ሓደ ናይ ሕርሻ መሬት ንላዕሊ ክውንን ዘይግብኦ እኳ እንተኾነ ፕሬዚደንት ነበር ሮበርት ሙጋቤ ግና ድኻታት ሓረስቶት ካብ መሬቶም እናባረረ ኣብ ምህርቲ ጸባን ካልእን ዘተኮረ ሰፊሕ ዘመናዊ ሕርሻታት ወኒኑ ምጽንሑ ተቓሊዑ። ኣብዚ እዋን 95 ዓመቱ ተቓሪቡ ዘሎ ሮበርት ሙጋቤ ነቲ ሃገር ን37 ዓመታት ድሕሪ ምምራሕ ኣብ 2017 ብወተሃደራዊ ዕልዋ ካብ ስልጣኑ ከም ዝተኣለየ ይዝከር። እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ዚምባብዌ ኣብ እዋን ስርዓት ሙጋቤ ብዘይ ሕጋዊ መንገዲ መሬቶም ተመንዚዖም ዝጸንሑ ጸዓዱ ሓረስቶት ይኽሕዝ ከም ዘሎ ብመንግስቲ እትውነን ጋዜጣ ሄራልድ ሓቢራ። ሚኒስተር ፋይናንስ ሃገር ብዝሃቦ መግለጺ መሰረት በቲ ናይ ሙጋቤ ናይ መሬት ፖሊሲ ናይ ሕርሻ መሬቶም ዝተመንዝዑ 93 ጸዓዱ ዜጋታት ሃገር ናይ ኣስታት $64 ሚልዮን ካሕሳ ተዋሂቦም ኣሎ። ብዝነበራ ሃብታም ሕርሻ ውእቶት መሶብ ኣፍሪቃ እናተባህለት እትግለጽ ዝነበረ ዚምባብዌ ኣብ እዋን ስርዓት ሙጋቤ ንከቢድ ድኽነት ተቓሊዓ ብሰንኪ ዘቕባበ ባጤራኣ ካብ ዕዳጋ ክሳብ ዝእለያ ኮይና። ዘኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት እዚ ተዳልዩ ዝነበረ ሓፈሻዊ መደባት ሬድዮ ኤረና ብቋንቋ ትግርኛ ኣብ ዝተፈጺሙሎ ሬድዮ ኤረና